أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد المرسلين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم أستغفر الله الذي الحي القيوم وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله الذي الحي القيوم وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله الذي الحي القيوم وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله الذي الحي القيوم وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم كلمة طيبة لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد المرسلين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Dear viewers from home and abroad, welcome my channel. You are requested to like, comment, share and subscribe my channel. Allah is Almighty, Allah is omnipotent, Allah is omniscient. Subhanallah, Alhamdulillah, la ilaha illallah, Allahu Akbar, Wallahu ala kulli shay'in qadir. Innahu huwa at-tawwabur rahim. Astaghfirullah, innallahu ghafurur rahim. দোয়া হচ্ছে রাসূল পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইরশাদ করছেন রাসূল পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইরশাদ ফরমান যে দোয়া হচ্ছে সকল ইবাদতের মূল মগজ। দোয়া এমন একটা অস্ত্র মুমিন বান্দার জন্য। দোয়ার মাধ্যমে এরকম হাদিসে কোরআনে বহুত প্রমাণ আছে, দোয়ার মাধ্যমে মানুষের ভাগ্য পর্যন্ত পরিবর্তন হয়ে যায়, ভিতর পর্যন্ত পরিবর্তন হয়ে যায় দোয়ার মাধ্যমে। দোয়া করলে মানুষের ভাগ্য পরিবর্তন হয়। আমরা বেশি বেশি দোয়া করব। দোয়া অত্যন্ত গুরুত্বপূর্ণ মুমিন বান্দার জন্য, সকল মানুষের জন্য। কোনো কিছু হারিয়ে গেলে পড়তে হয় ইন্না লিল্লাহি ওয়া ইন্না ইলাইহি রাজিউন। টাকা পয়সা উদ্ধার করার জন্য যে কোনো হারিয়ে গেলে এই দোয়াটা ভালো। দোয়া ইউজ পড়তে হয় বিপদে পড়লে। এরকম অনেক বিপদের অনেক আমল আছে। প্রতিদিন সকালে উঠে আমরা যে আমলগুলো করব সেগুলো একটু আমল করার চেষ্টা করতেছি ইনশাআল্লাহ। أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم
هو الله الذي لا إله إلا هو المالك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض هو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد ويحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد ويحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد ويحيي ويميت وهو على كل شيء قدير حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم قل إني إليك مقصد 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 قل إني إليك مقصدون قل إن إليك مقصدون بسم الله الرحمن الرحيم إن لله وإن إليه راجعون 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 لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم قل إن إليك مقصد قل إن إليك مقصد قل إن إليك مقصدون إن الله يشفي من يشاء إن الله يشفي من يشاء إن الله يشفي من يشاء حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك اللهم إني أعوذ بك من الفقر والكفر وأعوذ بك من عذاب القبر لا إله إلا أنت اللهم إني أعوذ بك من الفقر والكفر وأعوذ بك من عذاب القبر لا إله إلا أنت اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار وترزق من تشاء بغير حساب وترزق من تشاء بغير حساب وترزق من تشاء بغير حساب
وترزق من تشاء بغير حساب. يا الله الرحمن الرحيم مالك القدوس السلام ومؤمن مهيمن عزيز جبار خالق نور عدل عليم قيم قائمة جاهر بطن حفيظ بشير لطيف خبير يجعل جلال ولك مالك الملوك يا قهار عزيز جبار فتوح قدير منتقم يا ذو الجلال والإكرام يا مالك الملك لا إله إلا الله مالك الحق المبين لا إله إلا الله مالك الحق المبين لا إله إلا الله مالك الحق المبين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. إنه هو التواب الرحيم الله خير حفيظا وهو الرحمن الرحيم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. يا أرحم الراحمين يا أرحم الراحمين أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله الذي الحي القيوم وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم. أستغفر الله أستغفر الله أستغفر الله أستغفر الله كلمة طيبة لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة طيبة لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الله لطيف بعباده ويرزق من يشاء وهو الكبير العزيز. الله لطيف بعباده ويرزق من يشاء وهو الكبير العزيز. الله لطيف بعباده ويرزق من يشاء وهو الكبير العزيز. الله لطيف بعباده ويرزق من يشاء وهو الكبير العزيز. الله لطيف بعباده ويرزق من يشاء وهو الكبير العزيز. يا الله الرحمن الرحيم يا مالك يا قدوس يا سلام يا مؤمن مهيمن عزيز يا جبار له يا أول وأخير يا جاهر بطن يا حفيظ بشير يا حفيظ يا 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 بشير يا حي يا قيوم برحمتك أستغيث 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 يا حي يا قيوم برحمتك أستغيث. আমরা এরকম প্রতিদিন সকালবেলা আমল করব আমল করলে সারাদিন ভালো থাকবে। আল্লাহ পাক রহমত সবার প্রতি নাজিল করুক। বিসমিল্লাহি মাজরাহা মুরসা ইন্না রাব্বিল গফুরুর রহিম বিসমিল্লাহি মাজরাহা মুরসা ইন্না রাব্বিল গফুরুর রহিম বিসমিল্লাহি মাজরাহা মুরসা ইন্না রাব্বিল গফুরুর রহিম। ডিয়ার ব্রাদার্স অ্যান্ড সিস্টার আমলে আউলিয়া আমরা সবাই আমল করব। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাতু। You are requested to like, comment, share and subscribe my channel. Allah is Almighty, Allah is omnipotent, Allah is omniscient. Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar.